هواداران برنامه‌های رادیو مهاجر دوستان عزیز. خب برنامه حقوق شماست مستقیما روی مهاجر رادیو. بگو موی تو رشا نکنن وای آتش بدلی عاشق دیوانه کنن وجتا بگو موی تو رشا نکنن وای آتش بدلی عاشق دیوانه کنن دیوانه کنن جانی بی می خانه کنن وای در شهری محبتی تو افسانه کنن دیوانه کنن جانی بی می خانه کنن وای در شهری محبتی تو افسانه کنن شهر شما رو دی کوهی سامایه وای بر سینه هوایی با گبو سامایه چشم بیزنم همچنان بلبلی ماست وای عاشق بچه های تاجیکی سامایه چشم بیزنم همچنان بلبلی ماست وای عاشق بچه های تاجیکی سامایه بگو موی تو رشا نکنن وای آتش بدلی عاشق دیوانه کنن وجتا بگو موی تو رشا نکنن وای آتش بدلی عاشق دیوانه کنن دیوانه کنن جانی بی می خانه کنن وای در شهری محبتی تو افسانه کنن رادیوی مهاجر موسیقی دلت را گوش نما. سلام و درود نصارتان بود شنوندگان عزیز رادیو مهاجر دوستان هواداران برنامه‌ها. عزیزان دل چون همیشگی امروز جمعه است 3 ینور ساعت در مسکو 18:20 است و برنامه حقوق شما را با اشتراک حقوقشناسان سخاي مهاجرت آغاز کردیم. دوستان عزیز شما از رفت برنامه‌های گذشته آگاه هستید که هر روز جمعه ساعت 18 به وقت مسکو برنامه حقوق شما شروع می‌گردد. این هفته متاسفانه با کم تاخیر با سبب‌های تکنیکی برنامه را 20 دقیقه دیرتر شروع کردیم. به هر حال دوستان عزیز ما برنامه را شروع کردیم. در اینجا حضور دارند حقوقشناسان سخاي مهاجرت کریمجون یورف و محمد صابرов دوستان و با سوال‌های شما مستقیما جواب می‌گردانند. طول هفته چون ما اعلان‌ها را داده بودیم در نشرهای خبریمان اینجا سوال و درخواست‌ها زیاد شدند و ما نوشته کردیم و سوال درخواست‌هایی که طول هفته به دست ما رسیدند من حتما پیشکش حقوقشناسان سخاي مهاجرت می‌گردانم و دوستان عزیز می‌توانید که جواب‌های خود را در افیر مستقیما پخش گردیده ایستاده است. انتظار شوید و به هر یک سوال خود جواب مشخص خواهید گرفت. همچنین نفرانی که می‌خواهند با ما مستقیما در علاقه شوند و سوال خود را پیشنهاد کنند به حقوقشناسان سخاي تلفن ما در استودیو فعال است 8967 111 56 46 8965 151 0410. من مهمانان گرامی را با استودیو خیر مقدم میگم سلامت باشند و از آنها که دعوت ما را پذیرفتند و آمدند تشکر میگیم. خب مرحمت کریمجون یورف شنوندگان شما را میشنوند. السلام علیکم. پیش از همه تمام مهاجران را با سال نو میلادی تبریک میکنم و میخواهم که این سال همه آنها اول اینکه به وطن برگردن حرکت کنند که در وطن جای کار یابند و محتاج به این مهاجرت نشوند و به هر حال در این سال خواهان آن هستم که آنها
با کار خوب تامین باشن، اویله خود رو تامین کنن و در زندگی عذاب کمتری کشن، چون که ما میدونیم که اون مهاجرانی که پیشتر آمده بودن خیلی عذاب ها هم کشیدن و شکر خداوند که با گذشت ایام که صف مهاجران که زیاد شد، علاقه مهاجرانی ها زیر می آمدگی مشکلیشون کمتر است. و اکنون از شما خواهش دارم که چی سوال دارید و چی درخواست دارید در وقت این برنامه می توانید که با این رادیوی مهاجر ارسال کنید، یا که با پیامک نویسید، یا که بعد همین برنامه هم ارسال کنید تا حد امکان با سوال های شما جواب میدیم. و باز هم یک بار دیگر تکرار میکنم که ما در رفت این برنامه رقم های یاری بی پول رو برای مهاجران عرض میکنیم، ارسال میکنیم. میتوانید که بعدا روزهای دیگر هم با ما در تماس شوید. خب محمد صابرов مرحمت نوبت شما، درود خود رو برسونید. السلام علیکم و رحمت الله و برکاته. رحمت برای دعوتتون. سال نوی میلادی برای خوش میکنم با میکروفون نزدیکتر شد. سال نوی میلادی برای هر یک مهاجران ما مبارک باشد، تا اینکه در این سال نو یعنی با کمبودیای کم روبرو نشوند و خداوند اونها را، همه مهاجران ما را در حفظ و امان خود نگه دارد. دوستان عزیز، بار دیگر تکرار میکنم برنامه حقوق شماست و در استودیو مرکزی رادیو مهاجر حضور دارند حقوقشناسان سخاي مهاجرت کریمجون یورف و محمد صابرов و این لحظه آنها آماده هستند که با سوال های شما مستقیما در رفت برنامه جواب های مشخص گویند. دوستان عزیز، تلفن های ما در استودیو فعال است 8967 111 56 46 8965 151 014. صدای ما رو مستقیما روی موج رادیو مهاجر میشنوید، همچنین در شبکه‌های اجتماعی فیسبوک، اندکلاسیک، یوتیوب طریق نواری ویدیوی آنلاین میتوانید تماشا کرد. خب در آغاز میخواستم از مهمانان یک مسئله رو پرسان کنیم، یک مسئله رو مطرح کنیم. این دخل دارد به مهاجرت. امروز با معلوماتی که ما پیدا کردیم و در نشرهای خبریمان پخش کردیم، همین دومای دولتی مسکو، یعنی که شهر مسکو دومای دولتی، وکیلان پارلمانش یعنی که وکیلان مجلس محلیش تصمیم گرفتند که با همون فعالان گروه پایتخت بی خطر یک رید تشکیل کنند در مهمانخانه ها، انمو هاستل ها، خوابگاه ها و سنجش ها گذرانند. این حتما یک تاثیر خود را به مهاجرت و به مهاجرین میرساند و میخواستم اوید این موضوع کمی صحبت کنیم. بله، امروز سپیکر پارلمانی شهر مسکو شاپشنیکوف چنین یک برنامه را پیشنهاد کرد که از طرف آنها و آنها که اون گروه هایی که خیلی گفتید که شهر بی خطر یا که این چنین یک ریدها گذراندنی هستند. اصلا قانونا گیریم از نظر قانون این اصلا غیر قانونی می باشد. به هر حال گفتنی هستم که برای گذراندن این ریدها پیش از همه آنها باید که خدمات مهاجرتی وزارت کارهای داخلی رو با هم گیرند، چون که اجازت حقی یعنی که خدمات مهاجرت وزارت کارهای داخلی روسیه را حتما باید باشد، چون که در روسیه در قانونگذاریش نامده است که اون اکتیویست ها، اون نفرانی که خودی دپوتات ها حقوقی تفتیش شهروندان دارند. اصلا بله، آنها میتوانند که خودی همون هاستل هایی که جای خواب که میگویند که ارزان تر است به نظر با یا که مینی گستینیس ها که به خوابگاه ها هستند، میتوانند که اونها رو تفتیش کنند. ولی اگر که روزانه تفتیش کنند برای مهاجران خیلی خوب است که اونها در کار هستند، به هر حال به دست نمیغلطند. نه که اونها میتوانند که ساعت 4-5 سحر بیان یا که بیگاه بیان، اونها میدونن کی بیان. به هر حال گفتنی هستم که از همه بیزی باشین است که اگر که در این هاستل ها خیلی که ما میدونیم از سال گذشته وقتی که منع کردن در فیرم های یوریدیکی اونجا آفیس ها که به قید گیرن مهاجران رو، قسم زیادی مهاجران از در این هاستل ها به قید گرفته شدن و گسینس ها در صورت فوش کردن اون که این مهاجران در آنجا زندگی کردن نمیکنن، حجت های آنها بیکار کرده می شود و
худи онҳо намедонанд ва вақте ки ба дасти полис ғалтидан ҳатман ихроҷ карда мешаванд. ба ин хотир муҳоҷироне ки агар ки дар хостелҳо ҳуҷҷатгузорӣ карда истодаед, дар рӯзҳои наздик ё дар он ҷо зиндагӣ кунед ё ки қайди худро ба дигар ҷо гузаронед, ба ҷойҳое ки зиндагӣ мекунед, ки чунки дар ин вақт метавонанд ки чунки мо медонем ки дар худи як хостел шояд ки ҳудуди 50-100 ҷой бошад, вале дар ин хостел шояд ки ҳазорҳо нафарро ба қайд гирифта буданд ва аз рӯи қонунгузории дигар соҳиби ин хостел метавонад ки дар рӯз соати дилхоҳ шуморо аз қайд барорад ва ба ҷои шумо дигар нафаронро ба қайд гузорад. ва худи полис дар шаҳри Москва метавонанд ки ба ғайр аз ҳуҷҷатҳо, ҳарчанд ки ин ғайриқонунӣ ҳам бошад, ба ғайр аз ҳуҷҷатҳои тасдиқкунанда ин худи ҳамун регистратсия ки мегӯям бо забони русӣ, аз шумо чеки ҳамун супоридаи ҳамун хостелро талаб кунанд ё ки ҳадди ақал пурсанд ки ҳамин хостел бо кадом дар кадом мавқеъ аст, дар куҷо аст, суроғаш ё ки чӣ хел аст, рангро. ба ин хотир ба ҳар ҳол ҳар як муҳоҷир фикр мекунам ки ҳозир ҳамон интернет ҳам дорад, метавонад ки ҳадди ақал ҳамон ҷои ба қайд гирифтаи худро дар интернет бинад ки ин чӣ намун хона ҳаст ё ки дар кадом кӯча аст воқеъ аст, ҳадди ақал ҳаминро бинад ки ба саволҳои полис ҷавоб дода тавонад. чунки мо медонем ки агар ки ба ҳар ҳол ин агар ки ин депутатҳо ин тасмимро гирифта бошанд, онҳо ҳатман инро мегузаронанд, чунки ин аз рӯи шунидам ки бисёр мардум муроҷиат карданд ки дар хонаҳои шахсӣ ин хостелҳо буданд, ҳарчанд ки мо медонем ки аз соли гузашта аллакай моҳи октябр ё ноябр буд ки манъ карданд дар хонаҳо, вале саволе бармеояд ки мисол гирем дар худи шаҳри Санкт Петербург аслан хостелҳо дар хонаҳо ҳастанд. агар ки он хона дар ошёнаи дуюм бошад ё сеюм, барои он бояд ки ҳамон хона аллакай аз худи хона ба корхона баргардонда шавад ва дар ин сурат бояд ки на ин ки аз ҳамон подъезди умумӣ, бале ки бояд ки дари ҷудогона дошта бошад ки дар дуюм сеюм этаж ин гуфтан номумкин аст. намедонам ки ҳол чӣ мешавад, чунки ин кори осон нест ва аз ҳама хуб хостел барои тамоми донишҷӯён, тамоми сайёҳон як мини гостиница хубе буд ки сайёҳон метавонистанд ки аз он истифода баранд ва хусусан муҳоҷирон ҳам, чунки нархи он баланд нест ва муҳоҷир метавонад ки аз он истифода барад ва дар сурате ки қулай аст ин баста шавад, на ҳар кас қуввати худи ҳамон гостиница ё ки дорад ки дар он ҷо зиндагӣ кунад. меҳмонхонаҳо хеле гарон ҳастанд. як чизро мехоҳам ёдовар шавам ки агар пули барои гостиница зиндагӣ кардан бошад, Русия куҷо меояд? дар ватан истироҳат мекунӣ, дар хонаи худат бепул. худ як фикр кунед ки худи ҳамон меҳмонхона нархаш аз 1,5 арзонаш сар мешавад, барои як шабона рӯз то 10-15 ҳазор доллар ҳам мерасад. ба ин хотир ин хостел аз ҷое мешавад ки вобаста аз ҷо аст, аз 150-100 рубл сар шуда ки ин муҳоҷир метавонад. тарафи дигарро назар мекунем. рафту анамин думаи давлатӣ, яъне ки вакилони парлумони маҷлиси маҳаллии Москав бо анамон активистое ки гуфтем ки на депутатҳо, на активистҳо ягон ҳуқуқи тафтиш карданро ваколат надоранд аз рӯи қонун. бале, ҳуқуқи тафтиш карданро надоранд, лекин ба ҳар ҳол анамон хадамоти муҳоҷирати вазорати корҳои дохилии Русияро якҷоягӣ ҷалб кардан, рафтан тафтиш кардан дар рӯз. фарз кардем ки дар хостеле ки даромаданд, дар он ҷо 10 нафар шаҳрвандони Тоҷикистон ба қайд гирифта шудаанд. фарз кардем ки дар ҳақиқат зиндагӣ мекунанд, лекин ҳамоно рӯз дар кор ҳастанд, нестанд. ин барои онҳо ягон мушкилӣ намеорад? не, албатта мушкилӣ бояд наёрад, чунки онҳо худ ки набошанд, чӣ хеле онҳо тасдиқ мекунанд ки мисол онҳо дар он ҷо зиндагӣ намекунанд. барои ин соҳиби он хостел набояд ки ба инҳо гуфти рӯзҳо доказат кунад ки ташкил инҳо дар ин ҷо зиндагӣ мекунанд. онҳо ба қайд гирифта шуданд, метавонанд гӯянд ки марҳамат бегоҳ биёед ё ки шаб биёед ки вақти муайяне ки онҳо дар ин ҷо ҳастанд. вале мо бисёр медонем ки дар Русия ҳам қонунвайронкунӣ чунин аст ки шаҳрвандонро ихроҷ мекунанд, ҳатто онҳо додгоҳро намебинанд, намедонанд ки додгоҳ суд дар куҷост. хуб, дар масъалаи анамон мехоҳам 2-3 ҷумла қатъи анамон масъалаи ваколати тафтиши анамон депутатое ки ин тасмимро гирифтанду ва анамон активистое ки ин тасмимро гирифтанд, онҳо ки умуман ваколат надоранд, чӣ гуна мешавад? боз ҳам мегӯям ки рафто агар ҳамоно тафтиш карданд,
чанд масалан гирем агар камбудиҳоро ошкор карданд лекин танҳо ҳамон вакилони парлумон буданду ҳамон активистҳо лекин ягон қароре қабул карданд. Ман фикр мекардам онҳо ки ягон қарор қабул кардан наметавонанд чун қувваи қонунӣ намегирад қарорашон. Дуюм ки агар ки қарорро қабул карданд пас чӣ бояд кард? Шикоят кард? бале худ агар фикр кунед ки ин соҳибони ин хостел онҳо соҳиб ихтиёр соҳиб хусус ҳастанд онҳо метавонанд ки онҳо соҳиб мулк ҳастанд онҳо метавонанд ки онҳоро ҳатто роҳ надиҳанд бале новобаста аз он ки онҳо депутат ҳастанд ё ки ҳаққи гӯё ки боздоштам надоранд ё ки ин метавонанд ки сар натиҳанд. Якум дуюм ки агар ки ин ғайриқонунӣ бошад онҳо аз болои онҳо мешавад ки ба додситонӣ ба прокуратура муроҷиат кардан. Онҳо ҳаққи ҳуқуқ тафтишам надоранд. Ман имрӯз бисёр нафарон баҳс кардан бо ман гуфтам ки гӯш кунед ваколати онҳо аз ин поён аст. Ваколати онҳо метавонанд ки ба прокуратура ба вазорати корҳои дохилӣ муроҷиат кунанд. манам хуб аминро мехостам фикр кунам вақте ки амин рӯзи хабарро мо пахш кардем тибқи маълумоте ки дарёфт кардем ва дар фикр фурӯ рафтам ки онҳо ки умуман ваколати тафтиш карданро надоранд вазифаи умуман вакилони маҷлиси маҳаллӣ умуман кори дигар аст активистҳо умуман фаъолияташон дигар аст чӣ гуна онҳо метавонанд ки тафтиш кунанд. ин ҳам ба мисли ҳамон як вақт буд ҳамон гурӯҳҳои неонатсистӣ ҳамон скинхедӣ ки бо ҳар ном доштанду ба хонаҳо медаромаданд ба ҷои кори муҳоҷирон медаромаданд ғайриқонунӣ чунин корҳо мекарданд ва минбаъд аввал онҳоро ҳеҷ чиз нагуфтанд баъд минбаъд он роҳбарони онҳоро ба зиндон кашидан ба додгоҳҳо кашидан худи ҳукумати Русия ки аз онҳо пуштибонӣ мекарду онҳо бо иҷозати ҳарчанд ки рӯи рост ки намегуфтанд вале бо иҷозати онҳо ин корро мекарданд ва мо худ медонем ки ҳатто Тесак яке аз Марсинкевич буд яке аз роҳбарони онҳо ки чунин рейдҳо мегзаронданд муҳоҷиронро ҳатто лату кӯб мекарданд барномаҳо ҳам доштанд як бо номи паймай педафил ин хеле ном дошт ё ки дигар незакони мигранту ину вай гуфта онҳоро ба додгоҳ кашидан ба зиндон ҳам кашидан дар зиндон ҳам маҳкам карданд. хуб аз муҳаммад Собиров мехоҳам пурсон кунам вазъи имрӯзаи муҳоҷиронро шумо ҳамчун як ҳуқуқшиноси соҳаи муҳоҷират дар Русия чӣ гуна мебинед? рости мо чӣ тавре ки дар ҳамин барномаи шумо ҳам эълон кардагӣ будем дар мавриди боздоштгоҳи муваққатии Сахарова чӣ тавре ки эълон кардагӣ будем мо рӯзи 29 ба яъне боздоштгоҳи муваққатии Сахарова сафар кардем ва пеш аз он Сахарова рафта аз яъне бигем бозори футсити чизе барои мо лозим буд барои муҳоҷирон гирифтем яъне ҳамон чизе ки мевагиву чизе ки барои мо фармоиш додагӣ буданд аз ҳамон Сахарова мо барои муҳоҷирон гирифтем. пеш аз рафтанмон як рӯз пеш аз рафтанмон мо ба ӯ боздоштгоҳ занг задем ба мо гуфтанд ки айни ҳол 450 нафар шаҳрвандони хориҷӣ ҳастанд. мо ба уҷа рафтем бо муҳоҷирон суҳбат кардем дар байни онҳо 133 нафар шаҳрвандони тоҷикистон будастанд. рости мо рӯзи 21 буд ё ин ки 15 декабр буд вақте ки мо занг задагӣ будем барои мо гуфтанд ки дар он ҷа 711 нафар шаҳрвандони хориҷӣ ҳастанд. аммо то 29 декабра хушҳолона бисёри онҳоро ба мон тоҷикистон ӯзбекистон ба дигар давлатҳои мон будагӣ равон карданд ва давлати худашон истирдод карданд яъне ки депорт карданд агар содатар карда но депорт кардагӣ буданд но яъне ихроҷ кардагӣ буданд дар ҳамонҷа вақти равон карданашон интизор буданд. боз барои мо гуфтанд ки рӯзи 4 яъне ин пагоҳ ҳаст 90 нафар шаҳрвандони хориҷиро боз ба ҳамон мамлакатҳои худшон равон мекунанд. 90 нафар ино ҳамон шаҳрвандои осиёи миёна ҳастанд аз он ҷумла тоҷикистон. дар он ҷа вазъ бисёр ҳам яъне назар ба дигар боздоштҳо бигирем каме хубтар аст. аслан дар он ҷа муҳоҷирое ки мо бо онҳо суҳбат кардем аксарият яъне бигем яъне як бор депорт шудагӣ ҳастанд аз Русия набаромаданд боз дафъаи дуюм яъне онҳоро боздошт карда яъне 5 соли дигар боз ҳамон воридулмамнӯъ карда ба аз ҳамон боздоштгоҳи муваққатии Сахарова бурданд. хуб як чизро мехоҳам фаҳмам оё ягон вақту соати муайян ягон тартибу низоми муайян дорад ан ҳамон боздоштгоҳи муваққатии Сахарова ки
анамун шахсе ки ихроҷ шудааст бо қарори додгоҳ чанд рӯз бояд дар он ҷо сипарӣ кунад ва ба ватанаш баргардад? чанд рӯз бояд сипарӣ кунад? рости ин номаълум аст. вақте ки ҳамун одама додгоҳ мебаранд дар ҳамун яъне дар додгоҳ унора хориҷ воридулмамнӯъ мекунанд, яъне депортатсия мекунанд. баъди ҳамун 10 рӯз бояд дар ҳамун яъне бигем боздоштгоҳи муваққатӣ бестанд ки то ин ки ҳукми суд буд шавад. баъди он баъд кае ки барои онҳо пул яъне маблағ диҳанд ҳамун ҳукумати Москав, баъд онҳо барои ҳамун муҳоҷиро чипта харида равон мекунанд. Мешавад ки яъне ки пули чиптаи нафароне ки аз Русия ихроҷ мегарданд аз ҳисоби кӣ мешавад? Аз ҳисоби яъне ҳукумати Русия мешавад. Яъне ки ҳукумати Русия агар гирем ба ҷони худ ҷабр мекунад. Ба ҳар як нафар чипта мехарад ба ватанашон равон мекунад. Бале, боз мешавад ки яъне касоне ки мехоҳанд мисол дар он бисёр наистанд, рафта бо ҳамун судебни пристав маслиҳат мекунанд ва чипта харида ҳамун хеша табори худ бошад ё ки бародари худ бошад ба ҳамун Тоҷикистон равон мекунад. Агар фарз кардем ки интизор шавӣ, то чанд рӯза интизор мешавӣ ки ҳукумати Русия бояд чипта харад ва равонат кунад? Агар хато накунам 30 рӯз ё ин ки агар 30 рӯз сабр кунӣ дар он ҷо истӣ, яъне ки чиптаат бепул мешавад, на? шояд аз инам зиёдтар шавад. агар ягон илова бошад аз ҷониби пеш аз ҳама гуфтанӣ ҳастам ки дар он ҷо то 2 солу 10 рӯз метавонанд ки боздошт кунанд. дар сурате ки агар шаҳрванде ки мисол гирем ки аз Тоҷикистон аст ва Тоҷикистон шаҳрвандии ӯро эътироф накунад, он нафар дар сурате агар эътироф кунад, дар сурате ки эътироф кунад, баъзан вақт мешавад ки то 4 моҳ ҳам меистанд, то 6 моҳ ҳам меистанд. интизори чӣ мемонанд? интизори маблағ. ҳастанд ҷойҳое ки мисол дар дигар шаҳрҳо ки ҳатто агар маблағ ҳам бошад розӣ намешаванд барои фиристодан. сабаби аслӣ дар ин аст ки аз ҳар як муҳоҷир онҳо пули калон кор мекунанд. барои масъулон, яъне ки шумо гуфтанӣ ҳастед ки барои масъулони боздоштгоҳи муваққатӣ истодани нафарони хориҷӣ фоидаовар аст? бале, маблағ зиёдтар ҷудо мегардад. бале, фоидаовар аст. дар як рӯз агар хато накунам маблағи 120 чанд рубл мехӯронанд ва дар он ҷо бисёр маблағҳоро гуфти рӯзҳо списат мекунанд. онҷо барои ин боздоштани онҳо фоидаовар аст. ва инчунин худ як фикр кунед ки пеш агар ки ҳар як шаҳрванд метавонист ки рафта чипта озодона харад, бо ҳамун инспектораш гап занон кунад харад. акнун қонуни нав баровардан, гӯё ки бо хоҳиши прокурор, намедонам ки то чӣ дараҷа ин дуруст аст. аввал бояд ки аз шахсе ки дар он ҷо боздошт шудааст аз ӯ давернес гиред, иҷозатнома гиред. вақте ки ӯ дар он маҳкам аст, чӣ гуна давернес мегиред? шумо бояд ки ба он ҷо муроҷиат кунед. дар он сурат онҳо шуморо ба он ҷо агар дохил кунанд, сардиан медароед, аз он нафар иҷозатнома мегиред, хатии роҳбари ҳамун муассисаи ҳамун боздоштҳо тасдиқ мекунад, имзо мемонад, печат муҳр мемонад. дар он сурат метавонед ки билет харед, чипта харед. ҳарчанд ки онҳо мисол гирем барои 10 рӯз гуфтан, ин барои ҳукми суд ба ҳукми қонун даромадан. аслан пеш чунин буд ки агар шахс метавонист ки нависад ки ман даъво надорам, ман розӣ ҳастам, худи пагоам билет гирифта фиристода мешуд. акнун бошад чунин нест. ҳозир 10 рӯзро бояд интизор шуд ки то ҳукми суд қувваи қонунӣ гирад. бале, 10 рӯзро интизор шуд ва боз гуфтанӣ ҳастам ки қисми зиёди ин боздоштгоҳҳо аз назари қонун ғайриқонунӣ ҳастанд. аз назари қонун ғайриқонунӣ ҳастанд, чунки онҳо муҳр надоранд. худи шаҳри Тула ки шаҳри Кимри ки рафтан, ман онҷо 2-3 бор будам. онҳо вақте ки ба ман ҳуҷҷат дар кор шуд ё ки иҷозатнома аз ҳамун нафар, онҳо гуфтанд ки мо муҳр надорем. яъне ки боздоштгоҳи муваққатӣ муҳр надорад. тобе кадом вазорат аст? вазорати корҳои ва аслан ин ва тобе вазорат корҳои дохилӣ бояд ҳаст. лекин аз не ҳаст, лекин аз рӯи қонун инҳо бояд ки ба син федеральни служби исполнения наказания ба судебни пристав дохил ба онҳо дохил шаванд. барои инҳо ҷудо карда шудан. ин судебни приставҳое ки мегӯем ное ки мефиристанд, инҳо ҷудогона корхона ҳастанд. ин боздоштгоҳ ҷудогона аст. ва ба ҳар ҳол бозам гуфтанӣ ҳастам ки корхонае ки муҳр надошта бошад,
و چی وقت آنها وقتی که باور نکردن اونها با من همون پلان پاژار نشون دادن گفتن مرحمت بین الان در دیوار کشیده است پچت نداره مهر ندارد اگر که شما باور نکنید اگه فکر کنید که من با اونجا باید که یک از بیرون یک نوتاریوس رو برام و از اونجا اجازه نامه گیرم خود فکر کنید چون که با این برای همین وقتی که مراجعت میکنی میخواد که از بالای اونها شکایت برای خود همون судебный пристав میگن که ما гражданские лица ما شخصانی واقعی نیستیم برای اونجا بسیار مشکلی هستند متاسفانه از روی قانونگری اونجا باید که شهروندان آزاد باشند نه اینکه اونجا از خود زندان هم بدتر است از خود سیزو هم بدتر است چون که خوراک رو با واسطه اون دربیچه از همون میتیان در یک روز 10 minut 10 دقیقه به بیرون میبرن در درون یک اوهان قفس اوهانی نه اینکه با آزاد هستن در 4 روز یک بار تلفن آنها که جنایتکار نیستن بله در 4 روز تلفن رو میدن 10 دقیقه اونها میگن که در اینجا جنایتکار هستن که مثلا وقتی که حکم سودی بگذار جنایتکاران رو حکم سودیشون جدا شد ادا شده است اونها رو اخراج میکنن اونها رو هم باز میدارن من گفتم گوش کنید وقتی که اونها حکمی سودی اونها حبسی اونها تمام شد اونها رو شما دیگر جنایتکار گفتن نمیتوانید یکم دویمش که حالانکه اونها در اونجا حتی اونهایی که کسلی توبرکولوز دارن اونها رو همراه نگاه میکنن و وقتی که یک نفر کسل شد با اونها یک دوره آسپرین یا آنالژین میتن میگن تمام دیگر هیچی نیست چه خیلی خوبی همه خیلی وای کن روی راست میگن که من حتی ما وقتی که اونها در خود دههای وینگراد و بودن در دمیتروسی ما رو خودی اون بازداشت ها گفتن که میگوید که умираете нам то какая разница ничего страшного یک توجیک یا یک ازبک یا چی کمتر میشود برای ما چی مردن گیرید برای ما فرق ندارد یک دو چی میتین به همین خاطر این چیزها روی راست هستن ولی متاسفانه کسی حتی خود سفارت یا که کنسولگری یا که دیگر مقامات به این چیزها اهمیت نمیدهد باید که در برانجا خود دیگر شهروندان آزادانه رفتن با اونها صحبت اونها باید آزادانه گردن اونها باید که تأمیناتشون بهتر باشد لیکن با اونها میبخشید به مثل سگ رفتار میکنن وقتی که اونها رو اخراج میکنن به وطن پیش همچنین بود وقتی که ما سخت مراجعت کردیم خیلی کم شد از اونها مبلغ‌های اونها رو میگیرن تلفن‌های اونها رو میگیرن چیزهای قیمت بهای اونها رو میگیرن از خود میکنن خب بیاید وقتی اون رسیده است که با سوال شنوندگان نظر کنیم یک نفر به ما سلام و درود فرستاده است تشکر گفته است که حقوقشناسان اینجا حضور دارند تشکر زیاد برادر عزیز اسمش رحمتوف نوشته شده است در ایمو و سوال کرده است که سوال من چنین است که برای چی ما روسیه اومدیم 3 ماه کار کنیم یعنی که به وطن برگردیم 3 ماه باز پس باز وطن بیاییم این فکر میکنم همون نفرانی که چسنی و گستی زدگی را در نظر دارد میخوام کوتاهک در این مسئله شرح دهید که فهمند این نفر خب وقتی که شهروندی تاجیکستان و یا که شهروندایی که بی ویزا هستند اونا به روسیه میآیند وقتی که سیل ویز کار باشد یعنی رابطه باشد اونا باید پاتент کنند وقتی که بی پاتент در جای کار اونا را دستگیر میکنند با چس دو статьяи 18 و 10 حق دارند که اونا را دپورت کنند یعنی وارد الممنوع کنند برای همین خواهش میکنم که این هر 3 ماه برآمدن در آمدن این کار خوب نیست این ناروشنی правила 91-80 میشود برای همین خواهش میکنم کسی که مقصدش کار باشد حتما باید پاتент کند خب دوستان عزیز ادامه برنامه حقوق شماست در اینجا یک نفر زنگ میزند یک جا میشنویم الو سلام علیکم بله رادیو موجر برنامه حقوق شماست مستقیما در افیر شما رو میشنویم علیکم سلام مرحمت شما رو گوش کرده است یعنی که شما گفتنید که یگان نفر شناس شما یگان نفر شما در روسیه ناپدید شده است همین رو در نظر دارید
ба шумо чӣ мешавад ду нафар агар махфӣ набошад? Дӯстатон аст, наздиконатон аст, пайвандонатон аст? ҳамсинфатон аст. Аз кадом сол ғайб зада аст дар Русия? Дар кадом минтақа? аз кадом сол беном нишон аст? Ягон нишони аз онҳо доред? خب بیایید من حالت‌ها رو از شما معین کنم تا جایی که معلومات دارید. خب سال 2012 همسنف شما در شهر مسکو روسیه غیب زد، ناپدید شد. خب تو ناپدید شدنش با چی کار مشغول بود؟ شما میتونید گفته؟ خب اخیرا نشانه که از آنمون همسنفتان دارید، یعنی که کی میداند چی دیده بود اخیرا مرتبه؟ خب یگان نفر به طور رسمی به یگان مقامات مراجعت کرده است؟ باید غیب زدن همین نفر؟ ما خیلی نه که مقامات حتی که ما محضر بودم باید کردن پاسشو کردن برام بنده خب فکر میکنم حقوقشناسان اینجا سوال شما رو فهمیدند. درباره غیب زدن همین نفر باید به کجا مراجعت کرد و چی رو انتظار شد؟ من شما رو فهمیدم برادر عزیز. خب شما از کجا زنگ میزنید؟ خب تشکر برای زنگتان. حتما سوال رو انتظار شوید و این حال جواب میگردانند. حقوقشناسان اینجا این نفر سوال کردند که خب دوستشان، یک نزدیکشان، یک همسنفشان سال 2012 در مسکو ناپدید شدند، یعنی که به طور اگر فهمونیم غیب زده است. تا حاضر یگان نفر از اون کس یگان معلوماتی ندارد. چی باید کرد؟ با کجا مراجعت کرد؟ چی رو باید انتظار شد؟ پیش از همه با وزارت کارهای داخلی در آن جایی که بار اخیر دیدن اون نفر در مسکو دیدن، در جای کارش یا که مسکو کلان است، در جای کارش یا که در جای خوابش با آنجا مراجعت کردن. گفتنی هستم که با ما قسم زیادی مهاجران مراجعت میکنن در این بابت. سبب های بسیار دارد. نفرانی هستند که با تمام مقامات های تاجیکستان و روسیه مراجعت کردن ولی نتیجهش نول، صفر. یعنی گفتنی هستم که در خود روسیه قسم زیادی که بدرک میشن، بعضی نفران رو برای ندادن مبلغشان اونها رو میکشند و ناپدید میکنند. بعضی نفرانشان به زندان ها میغلطند که با نام های دیگر نام خود رو ایشون نمیکنند، حتی میشینند میبرایند، حتی کسی نمیدوند نام همسنف، خویش، تبار، برادر کدام نام خوبت میگوید. یک قسم دیگر در دولت های سوریه و عراق پیدا شدند، بعد مرگشون فهمیدند. قسم دیگر رو خدمات جاسوسی روسیه FSB یعنی بسیاری رو بازداشت کردند و بعد بازداشت از اونها بدرک شدند و گفته‌هایی هستند که اونها بازداشتگاه‌های مخصوصی دارند که در اونجا چنین نفران رو باز می‌دارند و با من بسیاری مراجعت کردند. حتی برادران، دو برادری که گم شدند دوره اخیر با من مراجعت کردند و خود همان روز در مسکو 9 نفر بدرک شده از هر طرف در یک جونه و این دو نفر رو یکی رو از پیش مغازه‌اش وقتی از مغازه جای کار، دیگر رو از جای کار بردن و اونها رو لباس سیاه پوشیده روی محکم گرفته و دیگر ماشین بار کردن، دیگرشون رو باشن مهاجران رو با دل پلیس بردن و بعد این ناپدید شدن. گفتن که ما کسی رو بازداشت نکردیم، حالا که شاهدان صدها نفر بودن و تا به حال هم نیافتن و خیش تبار اینها رو بعد بازداشت این برادران 2 روز بعد پیش خونه خیش تبارش مقامات تاجیکستان رفتن پرسپوز کردن ولی نگفتن تا به حال که در کجا هستن و بعد چنده
ду бародари он нафар ки яке дар мақомотҳои давлатӣ кор мекард, дигараш дар мақомоти амнияти Тоҷикистон, онҳоро аз кор ҳам ихроҷ кардан ва бо муддати гузаштани 2 сол вақте ки мо тафтиш кардем ки онҳо аз Русия берун набаромаданд, мувофиқи маълумотҳое ки мо дорем, маълумотҳои қонуние ки ҷавобҳое гуфтем, онҳо аз Русия набаромаданд ва бо гузашти чанд сол, баъд бо гузашти чанд сол аллакай боз мақомоти Тоҷикистон онҳоро айбдор карданд ки ин бародарон гӯё ки дар Сурия бошанд ё ки дар куҷое бошанд. Барои ин қисми зиёд гум мешаванд ва ёфтани онҳо амри маҳол аст. хуб, дар ин ҷо як занг аст. Салому алайкум, шуморо мешунавем. алло, салому алайкум. алоқа қатъ шуд, як нафар дар имо бо номи Раҷаббек занг зада буданд. хуб, мегузарем ба саволи дигар. як нафар 5690 чор рақами ахири телефонашон суол кардааст ки регистратсия, яъне ки ҳамон варақаи маҳалли қайди иқоматашро дар назар дорад. Регистратсияам агар қалбакӣ бошад, фалшиви нависондааст. агар қалбакӣ бошад, патент равам медиҳанд? намефаҳманд гуфтааст. хуб, як чиз қайд кунам ки вақте ки регистратсия қалбакӣ бошад, ин худ яъне бигем уголовни дело ҳаст, статьяи 327. барои ҳамин хоҳиш мекунам ки яъне регистратсияи қалбакӣ ҳеҷ вақт накунед ки ин оқибати хуб надорад. шуморо метавонанд ки депорт карда ба яъне боздоштгоҳи муваққатӣ ба спецприёмник равон кунанд. барои ҳамин хоҳиш мекунам ки ҳуҷҷатҳои қалбакӣ накунед, ин ояндаи хубам надорад. хуб, дар ин ҷо як нафар дигар занг мезанад. алло, салому алайкум. алло, салому алайкум. моро мешунавед шумо? хоҳиш мекунам садои радиоро пасттар кунед. алло, мешунавед моро? салому алайкум. хуб, ин нафар намедонам занг мезанад ё ин ки ба чӣ кори дигар машғул аст, садои радиоро баланд гузоштааст ва намедонад худ чӣ кор мекунад. мегузарем ба саволи дигар. дар ин ҷо як нафари дигар 1770 нависондааст. дар паспортам муҳри қалбакист. агар ба тариқи аэропорт хона равам мефаҳманд? муҳрҳои Қазоқистон қалбакист гуфтааст. яъне худ иқрорӣ карда истодааст ки муҳрҳои Қазоқистон. ман хоҳиш мекунам аз шумо узр мепурсам, ҳамин нафар сеюм маротиба шуд занг мезанад. чӣ гуфтание дорад намедонад худашон. алло, салому алайкум. алайкум салом, шуморо гӯш мекунем. марҳамат. марҳамат, мо шуморо гӯш мекунем. дар бораи двойное налогообложение. хуб, ин суол буд ё ин ки мехоҳед ки маълумотро фаҳмедоед? ҳамин шумо моро мешунавед? хуб, марҳамат. агар ки ба шумо суол фаҳмо бошад. ман фаҳмидам ки чиро дар назар дорад. ин нафароне ҳастанд ки қисми зиёди онҳоро дар корхона, аз он ки шояд ки қисми зиёди ҳамон бухгалтеро намедонанд, ин муҳоҷиронро маҷбур мекунанд ки онҳо боз ҳамон андози зиёдатӣ споранд, ҳамон андози 13%-ро. ин ҳамонро дар назар дорад. бале, инро ҳамон дар назар. бале, гуфтанӣ ҳастам ки агар то соли гузашта мисол, барои мисол, то маблағи то 42000 рубли русиро ҳамон 5000 рубли патент ки месупордан, ҳамон маблағ кифоят буд ва бояд ки роҳбарияти ин корхона худи ҳамон бухгалтер ба ҳамон кумитаи андоз мактуб фиристад бо расми ҳамон патенту чекҳояш, гӯяд ки ин шаҳрванд, яъне ки иҷозатномаи корӣ дорад ва ин нафар андози 13%-ро намесупорад. вале мутаассифона қисми зиёде намедонанд. дар сурате ки агар аз шумо ин андоз ситонида шуд, шумо метавонед ки ба он кумитаи андозе ки ҳамон ининенатонро ба қайд гирифтагиед дафъаи якум, чунки он якумра дода мешавад, аз худи бухгалтерия ҳамон ду НДФЛ-атонро гиред, ҳуҷҷатҳои лозимиро гиред, шартномаи кориятонро ба он ҷо муроҷиат кунед, ариза нависед. медонам ки бисёри кумитаҳои андоз ба мисли рӯзҳо гӯё футбол мекунанд шуморо ки ҳамон
پولتون رو برنگردونند ولی شما قوی استید نگوین که ما نمیدیم شما گشته بر حتما شما عریضه خطی پیشنهاد کنید اونها مجبورن که او رو قبول کنند و وقتی که اونها قبول کردن شما حتما در اونجا رقم کارتیتون رو نشون دهید برای برگردوندن کارت بانکی حتمی است و شما کارت خود رو نشون دهید در مدت از بسیاری وقت از 1-2 ماه تا 6 ماه هم حتی در میکشد و مبلغ زیادتی به شما بازگردانیده می شود. برای این شما تا 3 سال اخیر رو می توانید که بازگشت کنید حتی 2 سال پیشین از 3 سال مبلغ رو برگردونید. بله اگر یادتون باشد هفته گذشته نیز در روز جمعه این سوال شده بود. این سوال بسیار رخ میدهد اما مبلغی که هست 13% فقط تا 42,000 روبل تاثیر دارد. 5,000 روبل بله از اون زیاد شد حتما سپردن در کار باز چند درصد دیگر اونها یک قانونگذاری دارن روسا که اگر 6 ماه کم باشد 30%. 6 ماه کم باشد 30%. اگر که 6 ماه که زیاد باشد الکی 13%. ما خود میدونیم که مبلغ همون خودی اندازپوری شهروندان روسیه زیاده از 42% است که اون رو کارفرما پرداخت میکنند. از این خاطر شهروندان قرقیزستان رو هم به کار نمیخواهند که با طریق رسمی به کار گیرند. برای همین پتنت بهتر است از اون شهروندان قرقیزستان که به پتنت و به کار رسمی اونها رو نمیگیرند. بهترش همون پتنت است که به هر حال میگیرند و پرابلمش کمتر. بعضی کارفرمایان این رو که نمیدونن به این خاطر با مهاجران ما نمیخواهند که خود شرطنامه کاری رو امضا کنند. خب در اینجا تشکر برای جواب‌های صحیح. در اینجا یک نفر با نام دوستان سوال کرده است که سلام علیکم و گفته است که من دوستان رستمزاده هستم. ما یک گروه تاکسیستان مسکو یک فوند کشوده به مقصد بر خلق غریبمون یاری رسانیم، یعنی بر آدم‌های سپیسپریومی که سخر و گفته است. خب محمد صابیرف میخوام کمی روشنی دهید. این نفر خواسته است یک فوند کشویم گفته است. چی گفتن میتوانید دوید این نفر؟ چی نقشه ها دارید دوید کمک ها؟ راستی ما اوید این دوستان خبر داریم. این دوستان وقتی که ما با سپیسپریوم که یعنی سخر و سفر میکردیم این برادر برای ما پیشنهاد کردن که ماشین دارن با همون ماشینای خودشون تیار هستند که رایگان با همون سخر و رفتن رایگان برای ما کمک کنند و اومده کمک کردند و رایگان ما رو با همون بازداشتگاه موقتی سخر و بردن و با در آینده یعنی با در ماه فوریه اولای ماه فوریه ما تصمیم گرفتیم که با سوی سپیسپریوم که یعنی تولا رویم که در بازداشتگاه موقتی تولا احوال مهاجران بسیار هم بد است. در اونجا یعنی شرایط خوب ندارن. خیلی که اکای کریمجان قید کردن در اینجا گفتند که وقتی که ما سالی گذشته در همون سپیسپریوم که تولا بودیم 7 نفر شهروندای تاجیکستان بودن، یک نفرشون از یعنی بگیم در تورما بودن، از تورما برآمدن به جایی که اونا تاجیکستان روان کنن یا اینکه در آزادی بمانن. اون آدم در همون بازداشتگاه موقتی بود. زیاده از 2 ماه در همون بازداشتگاه موقتی بود. ما میخواستیم که برای اونا چیپتا خریده به تاجیکستان روان کنیم. با راهبر همون بازداشتگاه موقتی полковник ایگور بود، با اون صحبت کردیم. اونا گفتن که فدرالний судебный пристав جواب میتین، رقمای همون فدرالний судебный пристав دادن. ما با اونا زنگ زدیم گفتیم بلیتش یعنی چیپتا رو ما میخریم، شما فقط یک روز معین بگین. اما بعد همون دیگر با رقمای ما جواب ندادن. یک چند بار زنگ زدیم. بعد در همونجا شهروندان ازبکستان گفتند که همین یعنی پاسبانو یعنی اخرانهای همینجا میگد که اگر ما همه شما رو روان کنیم ما خودمون چی میخریم. یعنی مهاجرایی که در همین مهاجرایی که به همین روسیه میآیند اینا را یک میبخشین یک چیزی جوشو نگاه میکنن، هم در بازداشتگاه موقتی هم در آزادی بگیم همه طرفه اینا پول میسپرن. در همونجا ما باز میگم که همین بچه همین برادر هم بیمار بود، 2 ماه در همون بازداشتگاه موقتی بود. ما میخواستیم چیپتا از جیب خودمون خریم، اما چندین مرتبه زنگ میزنیم بر رقمای ما جواب نمیتید. نمیخواهم که مهاجره روان کنم. خب در اینجا ببخشید من سخن شما رو بریده میکنم چون سوال ها زیاد هستند و میخوایم زود سوال ها به سوال ها جواب گردونیم. یک نفر دیگر به نام
раҷаббек дар имо нависондааст ки боз як савол дорам. Гуфтааст дар Московский област дар вилояти Москав кор мекунам. ман чеки патентро 1 моҳа супорида 3 моҳа регистратсия кунам мешавад? Гуфтааст. аз назари қонун ин ғайриқонунӣ мебошад, вале ҳамун миёнаравҳо чунин мекунанд ва вақте ки чунин мекунанд гуфтанӣ ҳастам ки онҳо ба ҳамун ҷо ду чеки дуруғакӣ мемонанд ё ки худи ҳамун корти мухочиратро ҳам дуруғакӣ мемонанд. онҳоро вақте ки муҳлати онҳоро дароз мекунанд, онҳоро на ин ки муҳлати онҳоро дароз мекунанд, ба мисли он ки мекунанд ҳуҷҷат мекунанд ки гӯё ки нав омадааст, ба он ҷо корти дуруғӣ яъне ки фалшивӣ мегузоранд ки дар оянда агар ин рӯ боло занад ҳатман ин шахс ихроҷ карда мешавад. ва он нафаре ҳам ки гуфт ки печатҳои муҳрҳои қалбакии Қазоқистон дорам, худ фикр кунед ки муҳрҳои қалбакии Қазоқистон дошта бошад, муҳрҳои Русия ҳам қалбакӣ ҳастанд, чунки он аввал қалбакӣ аст. ва гуфтанӣ ҳастам ки вақте ки як мардуми мо як одати аҷоиб доранд, вақте ки ҳамун шаҳодномаи бозгашт мегиранд бо мақсад ё ки гӯё ки онҳо аз ихроҷкунӣ халос мешаванд, ин як худфиребӣ аст. вай корманди хадамот вақте ки аз сарҳадбон вақте ки мегузаред, вақте ки ҳамун ному фамилияро дар он ҷо менад, он ҷо мебурад дар компютер ки ту кай омадагӣ, кай рафтагӣ. барои ин вай шарт нест ки он печатҳои туро, муҳрҳои туро дар ягон ҷо нигоҳ кунад ё чи. ҳамун мебинад ки кай омадагӣ, мебинад соатат аллакай анҷом расидааст. бале нигоҳ мекунад, ин баҳс аст. خب در اینجا یک نفر دیگر نویسنده است خال محمد بیکف گفته است که شهادتنامه رانندگی اگر قلبکی باشد پلیس یعنی که بدیه رو پلیس رو گفته است اگر قپد یگان ستاتیا دارد گفته است. در چنین بازداشت‌ها بسیار شدن، حتی مهلت حتی یک نفر رو 1 سال هم زندان کردن. این علاقه دل جنایتی است. یعنی که پرونده جنایتی می شود. بله پرونده جنایتی می شود. 327 کدام قسمت؟ قسم 3 اصلا می زند. این علاقه دل جنایتی است، از جریمه تا زندان. 80,000 جریمه. حاضر بالا برداشتن 300,000 علاقه. برای این باز اینکه می توانند که 1 عمره راه رو به روسیه بندن. خب میگذاریم به سوال دیگر. یک نفر دیگر با نام پرویز عبدالله در ایمان نویسنده است که پتنتم رو 1 ماه شد، مهلتش گذشته است، تاجیکستان میروم، بعدا گشته میایم، لیکن میتوانم که از نو پتنت کنم یا اینکه همین رو ادامه دهم گفته است. علاقه پتنتی وی بیکار شده است. از سر نو تنها با گذشت 1 سال از یک گرفتن پتنت پیشینه‌اش، اگر که ماه گیریم که ماه می گرفته باشد، ماه مای دیگر میتواند گرفت. ماه نوامبر گرفته باشد، ماه نوامبر دیگر. خب پیش از این نمیتونم. تشکر. میگذاریم به سوال دیگر. 6170 گفته است پتنت در کالوگا دارم، اگر مسکو بیایم کار کنم میشود گفته است. نه با پتنت کالوگا در مسکو کار کردن نمیشود، برای که باز مخفن در همون جای کار باشه، در جای کار اگر بخفن با همون قسم 2 статья 18 اونها را اخراج میکنن. ادریس در ایمون نویسنده است که من پتنت دارم در ارنبورگ، میتوانم که در ولایت ارنبورگ در یگان شهر دیگرش کار کنم. یعنی که پتنت ارنبورگ دارد، میخواد که در همون اوبلاست خودش، در همون ولایت خودش در دیگر شهر کار کند. اکنون این هم باز وابسته است از اون که خیلی که ما میدونیم همون شهرهای فدرال نیگورد فدرال چینی، خیلی که ما میدونیم شهر ارنبورگ نمیدارد. باز وابسته به خود قانونگذاری خود محل است. این اصلا ولایت شهر ارنبورگ و ولایتش باید که یک باشند. باید یک پتنت بله این در اینجا مسکو، ولایت مسکو، سن پترزبورگ و ولایت لنینگراد چنین قانونگذاری است. ولی این باز هم از نظر قانونگذاری خود همون محل، از خدمات مهاجرت همون محل وابسته است که چون خود فکر کنید که با فکر من البته هست، چون که مثال برای مثال گیریم краснодарский область، шаҳри Сочи дорад, ҷудогона Краснодар дорад, дигар ҳамаш дар Краснодар мегиранд. барои ин гуфтанӣ ҳастам ки иҷозат дорад. خب 80-88 گفته است که چی خیل برای زودتر РВП گیرم. برای زودتر РВП زنگ گرفتن در کور زاکس اکتی نیکو.
این از همه راه آسانش است. بله یا که میتواند که یگان کودک رو به فرزندی خوند. چگونه کودک رو میتوان به شخص مهاجر به فرزندی داد؟ اون طریق دادگاهی یا که یگان پسرش باشد یا تشخیصی دهنگه راستی از 1 نوامبر یک قانون برآمدن که وقتی که شهروندانی که در همین حدود روسیه تحصیل کردن در دانشگاه‌ها وقت با همون یعنی بگیم دیپلم خود در همون ساحه خود 1 سال کار میکنن و حقی به کوتا یعنی RVP گرفتن اگر خونده باشن. بعد اینجا اکا کریمجون قید کردن که باز من یک مهاجری دیگر میدونم که با یک همین شهروند روسیه زکس کردن میخواستن که شهروندی گیرن. اونا در حقیقت یک جا زندگی میکردن با شهروند تاجیکستان از اونا جدا شدن تاجیکستان رفتن. وقتی که تاجیکستان رفتن این زن در بسود به دادگاه مراجعت کرد. هر ماه این شهروند تاجیکستان باید علمی بسپارد 11000 اگر فرزند داشته باشد اگر نداشته باشد. برای همین این راه بسیار هم یک راه قیمت می‌خواد برای اونو. خب در اینجا یک نفر دیگر 71 نویسنده است که پلیس مهاجر رو تا چند ساعت در شعبه MVD نویسنده است. در شعبه پلیس نگاه داشته میتواند. من رو 2 روز مهان کردن گفته است. نه موافق قانون وقتی که مثال برای تفتیش کردن حجت اون باشد تا 3 ساعت حق مهان کردن دارد. وقتی که حجت های اونو که یعنی بگیم حجت نداشته باشند برای یعنی برده اخراج کردن 48 ساعت مهان میکنن. 48 ساعت در حالتهای اضطراری تا 72 ساعت فکر میکنم. در حالتی که بازداشت آوردن و وقتی که خودی همون شخص قبول کنه یک دیجور نی همون نوبتدار باید که در حدود 20 دقیقه الکی باید که حجت رو تشخیص کند بیند و در صورتی که حجت ها درست باشن باید جواب دهد. در دیگر صورت تا 3 ساعت که معلوم کنه شخصیت. اگر که یگان حجت های آنها رو در خودی بعض تشخیص کردن نتوانن یعنی پرویز کردن نتوانن یا که قانون ویران کنی باشد حدود 48 ساعت میتوند بازدارد. 72 ساعتی گفتگی شما با دلوهای جنایتی با یعنی که با کارهای جنایتی بله با کارهایی که تفتیش رو میخواهد اضطراری است و به همین حالت تا 72 ساعت در این حد اقلی است که بعد این حتما باید با دادگاه قرار سود باید باشد تا 2 ماه. ولی ما متاسفانه میدونیم که حتی وقتی آخر 8 روز شهروندان تاجیکستان رو در خود پلیس بازداشت کردن با اینکه حجت‌هایشان درست نیست گفته. حتی وقتی که اخراج کردن چند روز بعد 5 روز بعد باز آوردن با 3 روزگاه در آن بازداشتگاه داشتن تو ما مراجعت نکردیم و بسیار بالاتر بعد اونها رو جواب دادم. خب در اینجا سال دیگر میگذاریم. انزوبی بچه در ایمون نویسنده است که پتنت در پیتر یعنی که سنت پتربورگ رو در نظر داشته است قیمت شده است گفته است سوال کرده است. موافقی که ما چنین میدونیم پتنت بله در سنت پتربورگ هم قیمت شد 4000 اگر خطا نکنم از 3700 به 4000 است. بله در مسکو 5000 بود 5350 شد ولی در پیتر به 4000 روبل رسید. خب یک نفر دیگر سوال کرده است که همون نفر رجب بردی است که در این موضوع زنگ زده بود. خب همون نفر باز یک سوال کرده است که یک دوستم RVP وعده کرد 75000 روبل پرسیده است گفته است همین نرخ است و اینکه ارزان 3 ماه بگیره میگوید. یعنی که دوستشون وعده کرده است که در دوام 3 ماه من به شما RVP میدیم و 75000 روبل. چهل که ما میدونیم من نمیخوام این میون نرو رو رکلام کنم یک چی لیکن من در این برو با ما بسیار ارزها هم میبیان بسیار هم خوب میدونیم وابسته از محل است. او من از ولایت مسکو بیرون از خودی 50-70 هزار تا 150-200 هزار هم میگیرم برای میون نروی. من یک چیز رو نفهمیدم. همین 75000 رو دادن این بزیاد که نمیشه 290 استاتیا نمیشه با کیسه شخصانی لاهیده میروند. بعضی وقت که اونها رو فریب میکنن این علاقه این قلابی میشود. بله غیر قانونی است چون که نرخ اون RVP یک نرخ دولتی دارد 3000 یا 5000 همون حقی برای همون 5000 75000 مبلغ میستونند. بله برای گرفتن فکر میکنید کم است یا اینکه زیاد؟ کوتا ما فکر نکنم که این زیاد است. کم است.
خب هر کس رو انصاف خودش. میگذاریم به سوال دیگر. 74 گفته است برای گرفتن RVP چی باید کرد؟ من الحال استودنتم در کورس سیوم میخونم، چیکار کنم گفته است؟ دانشجو بوده است. خود حاضر میتواند که در اساس همه یعنی که عریضه پیشنهاد کنه برای گرفتن کوتا. از اون که کوتا میدین نمیدین این علاقه از کمیسیون خدمات مهاجرت میبرد. یک گپ است همین بین مردم خودمان که مخصوصا بین مهاجران که به دانشجویان بیشتر شانس داده میشود. آیا حقیقت است؟ خود بینید که در بعضی ولایت ها چنین هست. علاقه مثال گیریم در ولایت ولوگدا گفتن، بله این چنین در شهر ولادیمیر، در خود ایوانووا چنین امتیازها داده شدن بس دانشجویان، ولی دانشجویان به ما علاقه مراجعت کرده گفتن که خود کارمندان خدمات مهاجرت در واقع این رو به ما وعده کردن، ولی علاقه اون رهبران دیاسپوراها علاقه این رو به دست خود گرفتن و از ما مبلغ میستونن برای گرفتن این. اگر که ما با این شخصان میانه رو یا که با این نماینده های دیاسپورا مبلغ ندیم، ما از خدمات مهاجرت همون کوتا را گرفتن نمیتونیم. حالا که میگه در واقعی کارمندان اونجا خود گفتن که مرحمت مراجعت کنید، ما به شما کوتا میتیم، ما به شما حقیق قومت یعنی RVP میتیم دانشجویان. کدام ولایت ها بودن؟ از ولوگدا به من زنگ زدن، از ایوانووا زنگ زدن، از خودی ولادیمیر باز یک همسایه ولایت دارن از اونجا زنگ زدن گفتن که چنین امتیازها هستن. انیق از ولوگدا این انیق هست، اون یک رهبر یکی از همون دانشجویان که کوری رو میکنند اون کس به مسکو اومده بودن با من صحبت کردن، اونها گفتن البته به من زنگ زدن، حتی گفتن که چونین است. من گفتم که خیلی بیایید شما آدرس رقمات چه کسی که پول طلب میکنه مرحمت ما تیاریم که با اون جا رویم. گفتن که از سال دانش که علاقه که از سال نو سر شود ما میبییم، علاقه اون تا آخرای ماه می بود. حاضر زنگ نزدن، من منتظر زنگ هستم، اگر که زنگ زدن حتما من با اونجا سفر میکنم. مسئله رو بررسی میکنید؟ بله بله. خب حمیدالله در ایمو نویسنده است که برای اشتراف DPS رو نسپاریدن آیا اخراج میکنن؟ نویسنده است. یعنی که همون جریمه هایی که از قاعده های حرکت راه گرفته است. فکر میکنم راننده باشد. از اون که سپرده است یا نسپرده است، اگر که 2 جریمه در 1 سال داشته باشد یا که 3 جریمه مدتی 3 سال حتما راهش بسته می شود. اینقدر قانونگذاری سخت بود است در نسبت مهاجران. بله این یک قانون هایی که به نظر قانون های احمقی است که در جهان نیست در جهان هستند. یعنی که در یک چارچوبه که اگر گیریم یک قطعی گوگرد گوییم، اگر یک قطعی سپیچکا گوییم، اگر در همون چارچوبه باید زندگی کنی، باید را از همون بیرون نمانه که قانونگذاری ها چنین طرزی نوشته شدن که آنها رو ویران کردن امکانیت نیست. خود یک فکر کنید که مثال گیریم پولی پاتنت شهروند اون رو پیش پرداخت میکنند، اگر که 1 روز گذرد علاقه این پاتنت اون نفر بیکار میشن. سوال که چرا وقتی که این شهروند کار نمیکنند برای چی پیش پرداخت کنند؟ نباشد پولی پاتنت رو اون وقتی گیرید که اون وقت اون شهروند کار میکند، وقتی که شهروند کار نمیکند برای چی میگیرید؟ چرا با اونها 30 روز اجازه داده نمیشود که اونها همین مبلغی مثال ماه ینوری رو از دکبر تا ینور سپارند، یا که از ینور تا آخرش از سپارند. یعنی که این ماه کار نکردند، اگر ماه دیگر کار کنند این ماه نسپرده رو سپارند. بله یا که این خیل کنند، یا که مثال برای ماه ینور اجازه دیدن که از 1 ینور تا 31 ینور حق داشته باشند، نه اینکه پیش سپاری 1 روز دیر کردی. مثال گیریم که علاقه که برای ینور سپردن در کار باشد، تو علاقه روز 1 ینور سپردن نمیتوانی. اگر که مثلا از 31 دکبر باشد نمیتوانی روز 1 ینور سپردن. این از به منطق هم درست نمیگیرد، چون که اگر که نسپردن میتوانند که مبلغ‌های الوگی حتی جریمه وقتی که روزها نمیسپرند با آنها پی نگفتنی چیز هست که داخل میکنند بهتر میسپرند، اجازه دیدن. عموما گپ سر آن است که مسئله رو باید دیگر خیلی پیشگیری کنند. بگذار مهاجر وقتش میسپرد نسپرد، در وقتی برآمدن از اون پول سپردهش رو اول مبلغ رو ستونید بعد راهش رو کشوید. مرحمت این بهترین کار میشد. خب نظر در اینجا زنگ شد علاقه یک کسی دیگر
با نام اصلان زنگ میزند. یک جمله شنویم. الو سلام علیکم. سلام علیکم رادیو مجرد برادر. بله علیکم سلام. برنامه مستقیم حقوق شماست، شما را گوش میکنیم. برادر سوال ما همی چنین است. ما خودمون در مسکووسکی اوبلاست کار میکنیم. خب مرحمت ما شما را گوش داریم. через як برادر انا вид на жительство Калужской области грифтестим. Майна хадамози инами декабрда продлит камсем вақт ки ма вид на жительство ай Калужской области мегирам дар уҷа зиндагӣ кардагинес мақсад кор фаъолият кардагинес ма вақт ки биёрам хама дар қайди Московской област монам ягон гап намеша мақсад намепурсам ки ой вақта худа дар иҷа кор мекунди ана вид на жительство ай уҷа гирифтӣ омадӣ. اول من یک دو سوال دارم. مرحمت. خواهش میکنم از شما یک دو سوال میکنند حقوق شناسان که حالتها را معین کنند و به سوالها جواب دید اگر امکان داشته باشید. شما وید نجیتیسا میگیرید یا RVP حقی اقامتی موقتی؟ شما RVP میگیرید یا که وید نجیتیلستوا؟ وید نجیتیلستوا میگیرم. یک بار وید نجیتیلستوا؟ در کدام اساس؟ در کدام اساس؟ در کدام اساس؟ شما رو نگفتند کدام اساس؟ در اساس ما این حالت کار رو فهمیدیم. برادر عزیز ما این حالت شما رو معین کردیم فهمیدیم لیکن به شما نگفتند که در کدام اساس با کدام اساس شما رو یک باره وید نجیتیلستوا میدن همون میان روی گفتگیت غیر قانونی است. یک پریموی واسخدیاشی خیشش روس است پدر مادر یگان خیشی نزدیکی روس دارید پدر مادر برادر یگان نفرشون شهروند روسیه نیست. این کار غیر قانونی است. این کار غیر قانونی است و در آینده بیکار کرده می شود. صدای حقوق شناسان رو شنیده استادید میگه که این کار غیر قانونی است در آینده بعد از تفتیش این بیکار کرده می شود. گوش کنید برای گرفتن وید نجیتیسوا حاضر از قانونگذاری نو اگر که پدرتون یا مادرتون یا فرزندتون شهروند باشند شما می توانید مراجعت کنید. اول میگیریم که شما باید که در قید اونجا باشید. اولی که شما باید در قید اونجا باشید. نه در قید ولایت مسکو و با این خاطر در کالوگ هم بسیار قانون ها هستند که اونها از بعد RVP راست پاسپورت میگیرن. این غیر قانونی است و گفتنی هستم که در آینده نزدیک اون نفرانی که پاسپورت روسیه گرفتن حتما بیکار کرده میشوند. خب شما جواب رو شنیدید؟ سلامت باشید. خب دوستان عزیز در مسئله حجت گذاری در مسئله گرفتن RVP و وید نجیتیلستوا و دیگر اول اندیشه کنید که ما یک وطن عزیز محبوب داریم تاجیکستان. آیا به شما همین لازم هست؟ البته گرفتن دیگر شهروندی حقوق کنستیتوسیونی شماست. در صورت اگر به شما ضرورت باشد که گرفتیدم با راه قانونن بگیرید با آن راه بگیرید که پگاه با جوابگاریش به سر شما نآید. همچون حجت قلبکی گفته آیا میشود که برای همین حجت قلبکی فرض کردیم برای وید نجیتیلستوا قلبکی شهروند تاجیکستان رو که مثلا صاحب وید نجیتیلستوا گردیده است با همون ماده 327 گفتیم. بله چرا نه بله این هم همون حجت با پرونده جنایی کشید. بله این هم همون است. این یکون کمی ندارد. بعد اینکه یک شهروندی هم گیرن ما به هر حال حق اجازت دو شهروندی داریم و این چنین گرفتن حق اقامت موقتی RVP یا که وید نجیتیسوا اونقدر زلال هم ندارم. به هر حال معنی رو ندارد که شهروند در اینجا دائمی میموند یا که. خب از محمد صابرف میخوام سوال کنم. بابا جان در ایمان نویسنده است که سلام حجت رانندگی که نمونه پیشینه رو با پلاستیکی در کنسولگری تاجیکستان در مسکو عوض کردن میشود یا نه؟ خواهش میکنم با سوال با ترک جواب گید. یک نفر زنگ میزند میشنویم. الو سلام علیکم. سلام علیکم. علیکم سلام. شما رو گوش میکنیم. مرحمت شما رو گوش میکنیم. الو سلام علیکم. ما رو میشنوید؟ صدای رادیو رو خواهش میکنم پستر کنید و همراه ما هم صحبت شوید. متاسفانه قطع شد.
ва хоҳиш мекунам яъне ки он нафар хостанд ки анамон ҳуҷҷати ронандагии пешинаашонро ба намунаи пластикӣ дар консулгарии Тоҷикистон дар Москав иваз кунанд. оё метавонанд гуфтааст? бале иваз карда метавонанд дар консулгарӣ. Агар хато накунам дар муддати 2 ҳафта инро иваз мекунанд ва маблағаш агар хато накунам ин $100 аст. яъне ки иваз карда мешавад тахминан бо $100 боҷи давлатӣ дорад ва дар муддати 2 ҳафта иваз мекунанд. аз духтурам ҳуҷҷатҳои аз духтур ҳуҷҷат мегирам. хуб занг аст мешунавем якҷо. алло салом алайкум. Алло, салом алейкум. алайкум салом. хоҳиш мекунам садои радиоро камтар пасттар кунед чунки садо бори дигар такрор накунад. алло салом алайкум. ман шуморо гӯш мекунам. хоҳиш мекунам садои радиоро паст кунед ҳамроҳи мо ҳам суҳбат шавед. хуб дӯстони азиз идома медиҳем. вақти ҷудо шуда ба анҷом расидааст лекин кӯшиш мекунем зуд ба суолҳое ки алҳол ҳастанд ҷавоб гардонем. хуб назар памирис ки дар комменти фейсбук нависондааст агар паспорти нав бигирию граница пересекат кунӣ гуфтааст мешавад рвп падават кунӣ яъне ки мехоҳад ки бо паспорти нави гирифтаашу сарҳадро убур кунӣ метавонӣ рвп гирӣ. боз ҳам вобаста аз он аст ки қонунвайронӣ карда набошад. агар ки дар муддати пеш агар ки патент дошта бошад албатта метавонад. агар ки патент надошта бошад ҳамон 3 моҳ баъд аз сарҳад гузашта бошад ва пас кунаш не ин даводави зиёдатӣ аст ва отказ мегирад наметиҳанд ба ҳар ҳол. хуб мешунавем. алло салом алайкум. Алло, салом алейкум. алайкум салом. хоҳиш мекунам садои радиоро пасттар кунед. шумо аллакай сеюм маротиба занг мезанед садои маро намешунавед. Инҷа чӣ мекунам пасттар мекунам наметавонам. хуб марҳамат саволро пешниҳод кунед. Двойное налогообложение присоединения. дар ҳамин савол буданд пештарак дар барнома лекин ман хоҳиш мекунам ки кӯтоҳакак ба ҳамин саволи шумо зуд ҷавоб гӯянд. қабул? хуб саволро ба фикрам ҳамун саволи такрорӣ аст чун бисёриҳо ин саволро мекунанд ва марҳамат гӯш кунед. шумо метавонед ки агар ки ин двойное налогообложение ки аз шумо аллакай гирифта шуда бошад метавонед ки ба корхона муроҷиат кунед аз он ҷо ҳуҷҷатҳо аз хусусан 2 ндфлро гиред ва дигар ҳуҷҷатҳо шартномаи корӣ ва худи патент ва ба идораи андоз он ҷое ки инн худро якум бор гирифтагиед ба он ҷо муроҷиат кунед бо таври хатӣ расмӣ нависед ва корти банкиатон ҳатмӣ аст бояд ки он рақами онро монед дар он ҷо дар муддати аз 2 моҳ то 6 моҳ пули шумо баргардонда мешавад ва шумо ҳуқуқ доред ки 3 соли охирро ки агар дар кадом ҷое ки кор карда бошед то 3 соли гузаштаро метавонед баргардонед ва маблағи худро ва дар дигар сурат агар ки мехоҳед ки чунин ин маблағстонӣ нашавад ба ҳамон роҳбари корхонае ки ба бухгалтератон муроҷиат кунед онҳо ҳамон ҳуҷҷатҳои шуморо расм гиранд ва ба кумитаи андоз фиристанд ки ин нафар шаҳрванди Тоҷикистон аст патент дорад иҷозатномаи корӣ аз ин хотир андози зиёдатӣ намеспорад ирсол кунад ва ягон андозпории зиёдатӣ намешавад. шумо ҷавобро шунидед? боз ҳам аз он маблағе ки ҳаққи кориаш аз 42 000 зиёд ки бошад мегиранд ҳатман. нафаҳмидам бори дигар такрор кунед хоҳиш мекунам. корхонае ки мо кор мекунем официалне ҳамон корхона мегӯяд ки чи начальнико мегӯяд мо ин чиза намедонем наметавонем. гӯш кунед ман ҳозир ба шумо 2 рақами телефон медиҳам шумо муроҷиат кунед биёед агар ки ҳуҷҷатҳоятон бо худ бошад мо ин ҳуҷҷатҳоро ба шумо дуруст мекунем шумо метавонед ки рост ҳамон рафта аз бухгалтеро ҳуҷҷатҳоро гиред биёед мо дуруст карда метавонем ба кумитаи андоз худатон бурда меспоред. ҳозир ман такрор мекунам рақамҳоро нависед дар ягон ҷо. бале нависед рақамҳоро. марҳамат шумороро баҳратон мехонад рақамҳои телефонро нависта гиред баъд аз барнома занг мезанед ё ин ки паго занг мезанед ҳамсӯҳбат мешавед ва ҳуҷҷатҳои лозимаро пешниҳод мекунед ба ҷои дахлдор. рақамҳои мо 8903 148 96 36 8903 148
96 36 96 بله بله والنتینا والنتینونا رقم دوم نویسید رقم دوم رو هم نویسید اگر کیوای داشته باشید شهروند تاجیکستان است میتوانید که با تاجیکی مراجعت کنید 8903 169 91 61 انور بابویف در این نمره ها واتساپ و وایبر هم هست. خب تشکر. خب شنوندگان عزیز در اینجا وقتی جدا گردیده به برنامه ما به انجام رسید. از هر یک که شما تشکر که ما را شنیدید همراهی کردید. در اینجا حقوقشناسان ساحه مهاجرت حضور داشتند کریمجون یورов و محمد صابیرов و طول بیش از 1 ساعت مستقیما در موج رادیوی مهاجر با سوالهای شما در جوابهای مشخص گرداندند. سوالها زیاد بودند، طریق اس ام اس پیامک بودند، طریق زنگ مستقیم بودند و دوستان عزیز گفتنی هستم که تا هفته دیگر سلامت و خوشبخت بمانید و سوالهای خود را با شماره‌های 8967 111 56 46 8965 151 014 دوام هفته بفرستید یا اینکه جمعه دیگر ساعت 18:00 به وقت مسکو زنگ بزنید و باز همراه حقوقشناسان ساحه مهاجرت در تماس باشید و سوالهای خود را مطرح کنید، جوابهای مشخص را گیرید. در آخر میخواهم کوتاه نظر خود را عاید مهاجرت و جنبش میکنیم برنامه را. باز هم گفتیم باز میگردیم به سر اون که در شهر مسکو گفتن که علاقه این هاستل ها رو از نظارت میگذرانند. باز هم گفتنی هستم که حرکت کنید که به دست پلیس یا که به دست این نظارتچی ها نغلطید و در صورتی که اومدن با این کارخانه ها با این خوابگاه ها و در صورتی که با آنها کارمندان خدمات مهاجرت که وزارت کارهای داخلی نباشد میتوانید که با آنها یگان حجت هم نشان ندهید و باز گفتنی هستم که در وقت‌های اخیر خیلی که ما میدونیم در 3 روز اخیر در شهر مسکو قسم زیادی مهاجران را از مرکز مسکو یعنی که از کرمل از همون میدان سرخ بازداشت کرده میبرند با هر راه یا که از اونها مبلغ میستونن یا که بازداشت میکنن و با ما مراجعت های زیاد اومده ایزن. به هر حال گفتنی هستم که این چند روزی اخیر یا که روزهای عید از رفتن به مرکز از خودی همون میدان سرخ خودداری ورزند و بهتر است که و اگر که روزهای کاری نباشند بهتر است که در خانه استراحت کنند، وقتی خود رو بیهوده صرف نکنند چون که بازداشت ها خیلی بسیار هستند و در این وقت از ولایت مسکو از دیگر ولایت ها خودی کارمندان پلیس آورده شدند برای جلب شدن. آنها می توانند که از مهاجران با هر مبلغ ستونند و شما بعد این مبلغ های خود رو برگرداندن نمی توانید. خب کوتاه میخوام محمد صابیر فکر خود رو بیان کنم. خب میخواستم همین قید کنم که امروز بسیاری ها برای از ما پرسیدن که مبلغ حق پاتنت در مسکو و области و ولایت مسکو چقدر است. در مسکو پاتنت باشد 5350 روبل، در ولایت مسکو باشد 5000 می باشد. و یک چیز میخواستم باز قید کنم که از 1 ینور تا 15 ینور این یعنی رید می رود. برای همین احتیاط کنین، به یگان سبب با کوچه نبروین و با همون میدان سرخ که خیلی که اکای کریمجان قید کردن با همونجا به یگان چی نروین که حاضر از 1 ینور تا 15 ینور رید رفته است. خب دوستان عزیز شنوندگان گرامی رادیو مهاجر مهاجران عزیز ما، خب در اینجا سخنها رو از خود دهان مهاجران از دهان حقوقشناسان ساحه مهاجرت شنیدید. احتیاط نیمه حیات گفتند، به هر حال احتیاط کنید و از جایهای سیرودن و از تشریف به میدان سرخ و دیگر مکانهای استراحتی تا 15 ینور خواهش میکنیم که خودورزی کنید و بعدا میتوانید که تشریف بیارید. برنامه مستقیم حقوق شما بود روی موج رادیو مهاجر. دوستان عزیز طول بیش از 1 ساعت تکرار میکنم بار دیگر کریمجون یورov و محمد صابیرov حقوقشناسان ساحه مهاجرت به سوالهای شما مستقیما جواب گفتند. از هر یک از شما تشکر. سلامت باشید که ما را همراهی کردید. هفته دیگر روز جمعه ساعت 18 به وقت مسکو باز در روی موج رادیو با شما با حقوقشناسان ساحه مهاجرت هم صحبت خواهیم شد. سلامت باشید.